لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 4-ئاينىڭ 24-كۈنى. ھەممىسى دېگۈدەك روسىيەدىن كەلگەن. ھەربىي قورال-ياراغ ۋە تېخنىكا ھەممىسى دېگۈدەك روسىيەدىن كەلگەن. شۇڭا جۇڭگونىڭ ھەربىي كۈچىنى بىر قاراپلا بىلىۋالغىلى بولىدۇ. بۇنداق ئەھۋال ئاستىدا بېيجىڭ يان تەرەپتە كۆرۈپ تۇرۇپ، ئىنسانىيەت ئورتاق گەۋدىسى توغرىسىدا سۆزلەيدۇ. خۇاڭ چۇاڭشان پۇلغا قارايدىغان يىللار ۋىدېئو پروگراممىسىدا مۇنداق كۆرسەتتى. شى جىنپىڭ ئۈچ خىل تولىمۇ گۈزەل بوران-چاپقۇنغا دۇچ كەلدى. بىرىنچى بوران-چاپقۇن روسىيە بىلەن بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرۇشتەك جۇڭگولۇقنىڭ يولىنى پۈتۈن دۇنيانىڭ ھازىرقى ئەھۋالى ئاستىدا يىغىشتۇرۇپ ئالالمىدى. يەنى روسىيە بىلەن بىللە بولىمەن، ھەمراھ بولىمەن، شېرىك بولىمەن دەپ قويۇپ، پۈتۈن دۇنيا خەلقىنىڭ ئالدىدا ئەمدى بۇنى يىغىشتۇرۇپ ئالالمىدى، ئېغىزدىن چىقىپ بولدى. ھەتتا ئەمەلىي ھەرىكەتمۇ قىلىپ بولدى. بۇنى يىغىشتۇرۇپ ئالالمىدى، دېدى. ئىككىنچى بوران-چاپقۇن، يۇقۇملۇق ۋىرۇسنى نۆل نۇقتىغا چۈشۈرۈش جۇڭگودا پۇقرالارنىڭ غەزەپ-نەپرىتىنى قوزغىدى. بۇ نۆل نۇقتىغا چۈشۈرۈش ھازىر شاڭخەي داۋشا دەيدۇ خىتايچە، ھازىر چىقىپ بولدى تور بەتلىرىگە. شاڭخەي تۈگەشتى دەيدۇ. ئەمدى كېيىن قانداق بولىدۇ كۆرەرمىز. ئەمدى شاڭخەي تۈگەشتى دەپ بوپلا ھازىر بېيجىڭ 100% قامال ئاستىغا ئېلىندى. ئىككىنچى بوران-چاپقۇن، يۇقۇملۇق ۋىرۇسنى نۆل نۇقتىغا چۈشۈرۈش جۇڭگودا پۇقرالارنىڭ غەزەپ-نەپرىتىنى قوزغىدى. ئۈچىنچى بوران-چاپقۇن، شى جىنپىڭغا قارشى كۈچلەر جۇڭگودا ئارقا-ئارقىدىن كۆتۈرۈلۈشكە باشلىدى. خۇاڭ چۇاڭشا يەنە مۇنداق چۈشەندۈردى. ھازىر ئۇلار جۇڭنەنخەي، يەنى جۇڭنەنخەي شى جىنپىڭ قارشى ئۈچ تۈرلۈك كۈچنى خۇلاسىلاپ چىقتى. مۇشۇنداق قايتىلىنىش ئاستىدا 20-قۇرۇلتاي ئاخىرىغىچە چىڭ تۇرساڭ، بۇنىڭ ئۆزى غەلىبە دەيدىغان ئىش بولامدۇ؟ يوق. كۆپچىلىك قاراپ تۇرۇۋاتىدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. روسىيە دىپلوماتلىرى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ روسىيەگە قارشى فرونت قۇرۇشى جۇڭگونى چەكلەش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان مەشىق ۋە سىناقتۇر. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 23- كۈنى دۇۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. روسىيە سۈنئىي ھەمراھ ئاگېنتلىقى 4-ئاينىڭ 23- كۈنى خەۋەر قىلىپ، مۇنداق كۆرسەتتى. روسىيەدە دىپلوماتىيەدىن خەۋەردار كىشىلەر بۇ ئاگېنتلىققا مۇنداق دېدى. ھەر قايسى تەرەپلەردىن قارىغاندا، ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقى روسىيەگە قارىتىپ، بىرلىك سەپ ئېمبارگو فرونت قۇرۇش مەقسىتى جۇڭگونى چەكلەيدىغان فۇنكسىيە قۇرۇپ چىقىش ئۈچۈندۇر. بۇ خەۋەردار كىشى يەنە مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ نىشانى پەقەتلا بىر. يەنى روسىيەنىڭ پۇل مۇئامىلە مۇقىملىقىنى بۇزۇپ تاشلاش ۋە تېخنىكا تەرەققىياتنىڭ ئاساسىنى بۇزۇپ تاشلاش، روسىيە ئىقتىسادىنى تارمار قىلىشتىن ئىبارەت. لېكىن بۇ بارلىق روسىيەگە قارىتىپ قۇرۇلغان فۇنكسىيەلەرنىڭ ھەممىسى نۆۋەتتە قەدەمنى ماسلاشتۇرۇپ، ئېمبارگو قىلىش تەدبىرلىرى جۇڭگو بىلەن قارشىلىشىش رامكىسى ئىچىدە قۇرۇلىدىغان بىرلىك سەپ فرونتىنى مەشىق قىلىش، سىناق قىلىشتىن ئىبارەتتۇر. ئۆتكەن يىلنىڭ ۋەزىيىتىدىن قارىغاندا، ئۆتكەن يىلى پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپە ئۆتەشكە باشلىغان يىل ئىدى. ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدىكى سودا سوغۇقچىلىقى ھازىر يوقىلىشقا باشلىدى. ئىككى تەرەپ بىر قاتار ئۆزئارا باج ئېلىش تەرتىپلىرىنى توختاتتى. غەربىي تىنچ ئوكياننى ھالقىغان سودا مۇناسىۋىتى ۋە تېخنىكا دائىمىي كومىتېتى ھەرىكەتكە كەلتۈرۈلدى. دىپلوماتىيە ئىشلىرىدىن خەۋەردار بۇ كىشى يەنە مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە ۋەزىيەت بىرلىك سەپ قۇرۇش ۋەزىيىتىدۇر. مۇنداق دەيلى، ھازىر يارىشىپ، قولتۇقلىشىپ، قارشىلىشىشنىڭ يەر شارى خاراكتېرلىك نىشانى بىلەن فۇنكسىيىلىك قارشىلىشىدىغان ۋەزىيەتتۇر. يەر شارى خاراكتېرلىك نىشانى نېمە؟ جۇڭگو بولۇپ قالدىغۇ. ئامېرىكا دۆلەت مەنپەئەتى ژۇرنىلى 4-ئاينىڭ 20-كۈنى مەخسۇس ستوي يازغۇچى بەندەن فلىننىڭ ماقالىسىنى ئېلان قىلدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: ئۇكرائىنا ئۇرۇشى تۈپەيلى ئامېرىكا بىلەن رۇسىيە مۇناسىۋىتىنىڭ يامانلىشىپ كېتىشى بىر ئىستراتېگىيەلىك خاتالىقتۇر. پەقەت جۇڭگو ئامېرىكىغا تەھدىت سېلىۋاتقان بىردىنبىر دۆلەتتۇر.